اے اللہ، میری اس ویڈیو کو دیکھنے والوں کو کعبہ بیت اللہ اور گنبد خضرا کی حاضری نصیب فرما۔ اللہ، ماشاءاللہ سئیں، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل اقبال حسین قادری۔ دعا گو ہاں اللہ تعالیٰ ہر میݙے فالوور کوں حیاتی ݙیوے، اللہ تعالیٰ ہر ݙکھ مصیبت کوں بچاوے، کعبہ بیت اللہ گنبد خضرا دی حاضری سب کوں نصیب فرماوے۔ الحمدللہ، اڄ خوشی دی ڳالھ ہے کہ میݙے کول اڄ چند شاگرد آندے پن، جیڑھے میݙے کولوں اللہ پاک دا کلام پڑھدن، تاں میں انہاں دا تھوڑی دیر بعد welcome کریساں، انہاں کوں خوش آمدید آکھساں، تاں تساں انہاں دا اڄ ضرور استقبال کریسو۔ کیوں؟ استاد شاگردیں دا استقبال کریندا پئے، وجہ کیا ہے؟ وجہ اے ہے کہ او اللہ دا پاک مقدس کلام پئے پڑھدن، اللہ تعالیٰ انہاں کوں۔ ماشاءاللہ سئیں، الحمدللہ، ساݙے شاگرد پیارے تشریف گھن آئن۔ بھائی عبدالمالک صاحب، خوش آمدید۔ بھائی ابرار بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے، اللہ تعالیٰ کو سلامت رکھے۔ السلام علیکم۔ اظہر صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ بہت اچھے۔ بھائی شہباز بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ بدتمیز خاص۔ اور صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بھائی راشد گبول صاحب۔ اللہ رسول دا کرم سے، ماشاءاللہ۔ آؤ۔ کیا حال ہے؟ اے ساݙے آخری لاݙلے شاگرد، ملک حفیظ صاحب۔ وعلیکم السلام ورحمۃ۔ تے ساݙے مزاری مارکیٹ دے نومندے نوجوان جیڑھے اللہ پاک دا کلام پڑھدے پئن، بڑی خوشی تھئی ہے، میݙے گھر تشریف گھن آئن۔ اڄ کل دا دستور ہے، جیویں پچھلے تساں ݙیہدے ویندو جو استاد دے استقبال واسطے شاگرد کھڑے ہوندے ہن۔ اڄ میں دل دے نال انہاں نوجواناں دا استقبال ایں واسطے کیتے جو اے سارے اللہ پاک دا کلام پڑھدے پئن اور سارے دعا کریسو اللہ تعالیٰ انہاں کوں مقدس کلام دی دولت نصیب فرماوے۔ سارے ٹھیک ہو؟ بات طبیعت سے سارے ٹھیک ہو؟ فیصلہ آوے۔ سݨاؤ، کھاݨا چنڳا لڳا ہے؟ الحمدللہ۔ جزاک اللہ خیر۔ اللہ تینوں سلامت رکھے اور کھانا بݨایا سلامت رکھے۔ آمین۔ آمین۔ رکھے سلامت۔ آمین۔ یا الہ العالمین، یا ارحم الراحمین، اے مالک و مولا، اے نوجوان بھرا شاگرد میݙے چوکھٹ تے ہن، تیرے ݙتے ہوئے رزق حلال دے وچ انہاں دا خدمت دا موقع ملے۔ اے اللہ، انہاں کوں قرآن پاک دی دولت نصیب فرما۔ اللہ آمین۔ اے اللہ، انہاں دے کاروبار وچ برکتیں عطا فرما۔ اے اللہ، انہاں کوں ہر ݙکھ مصیبت کنے بچا۔ آپس دے اندر ایویں محبت بھریا محبت انہاں کوں نصیب فرما۔ اللہ آمین۔ الہی، اول خیر، آخر خیر، ظاہر خیر، باطن خیر۔ اے اللہ، ملک پاکستان دی خیر، تمام عالم اسلام دی خیر۔ وصلی اللہ تعالی علی محمد برحمتک یا ارحم الراحمین۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ جزاک اللہ۔ اللہ پاک سلامت۔